مشڪرن جو ها مشڪرن جو ڳوٺ ٿئي. ڊريس ريوس جي ڪا خبر پئي ان کي ڪنهن اغوا ڪرايو آ؟ اها دانگي توارو ولو مامو آهي نه انهي منهن تي ملي آ. اهو ڳالهائين ڇا ٿي ڙي منهنجي مامي جي باري ۾ گندڙي. پوء لالو ڇا آهي ريوس گم ٿي ويو آهي نه منهنجا هوش حواس صفا گم ٿي ويا آهن وات مان اوچتو عيدن عيدن جو نالو نڪري ويو آهي، ٻي ڪا ڳالهه ڪانهي. وات مان نڪري وئي، ڏي خبر اهو بشني تنهنجي وات ۾ هنڌ وڇايو ستو پيو اڇا. اڳ ئي دماغ ڪم ڪونه ٿو ڪري، وري جو ڪراچي ويو هئين نه ته موٽي آيو آهين ڇا موڳو موڳو ٿو لڀين. انهيء جي ڪري جيڪو تو فيصلو ڪيو آهي نه واپس اچي اهو مون کي ته ڏاڍو وڻيو آ الله. اڃا به مٺل وچ ۾ نه اچي ها نه تڏهن چلڪڙيء کي چنبا هڻانس ها، اڦٽ ماريانس ها، پوء وار پٽيامانس. ادا سريلي جيڪا آهي نه وئي آهي پنهنجي مڙس کي پرچائڻ لاء باقي لالي ۽ پاولي الائي ڪيڏانهن پاڙي ۾ ويون آهن جيڪڏهن هجن ها نه ته ٻلي وانگر توکي تڙي ڪڍن ها. ڇو لاليء جو ڪهڙو ڏوهه ڪيو هئين ته لاليء هيء حالت ڪئي اٿس. ڇا ٿئي پيو ڇا ٿيو ڇا ٿيو. امان مون سان اها لالي نه وڙهي آ ۽ مان نه هن کي هاڻي نه ڇڏيندس مان هن کي سبق ضرور سيکاريندس. ڊراما سوپ سيريل مشڪرن جو ڳوٺ جا تمام ايپيسوڊ هاڻي ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.